ماشاءاللہ، ماشاءاللہ ویورز، موسم اتنا زبردست ہے اڄ، بڑا زبردست ہے ماشاءاللہ۔ اڄ میکوں روزہ وی ہے، روزہ رکھی کھڑی آں۔ ویڈیو تاں گھٹ بݨیندی آں، کیونکہ روزے ہن پئے، ول بندہ روزے دے دوران اچ ول جیڑھا نا، تہاکوں آپ کوں پتہ ہے کہ ولاگ نہیں بݨا سڳدا، الا ہی نہیں سڳدا اتنا۔ بندہ پورا سورا تھیا ودے، بیمار بندہ تاں تہاکوں پتہ ہے اونویں پورا سورا تھیا ودے۔ تے میں ہݨ سوچیندی کھڑی آں کہ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. سوچیندی کھڑی آں کہ انہیں کوں گوݙی ماری ہئی تے ہک میری کیاری رہ ڳئی ہئی۔ اے آلی، ہک اے آلی ہے تے ٻیا اے پئی ہے تھئی۔ انہیں کوں میں مار چھوڑاں، موسم ہی ٹھیک ہے تے ہونجن اتھاں کویلیاں وی بس۔ تے بندہ ٻہہ نہیں سڳدا جیڑھے دھپ ہوندی ہے۔ ہݨ پتہ کائے نہیں، ہݨ کھڑی آں ݙیہدی آں۔ ایویں میں ذری 2 منٹ، 2 سیکنڈ کھڑ تھیواں تاں کویلیاں چڑھ ویندین اتے۔ تے میں سوچیندی کھڑی آں تے ہݨ بارش آندی کھڑی ہے، ہلکی ہلکی زبردست موسم ہے تے جیڑھے ویلے موسم اینجھا تھیندے نا ویورز، تے میں بڑا خوش تھی آں، دل میں خوش خوش رہ ویندے میرا موسم کوں ݙیکھ کے۔ تے میں ہݨ میں سوچیندی کھڑی آں کہ میں ہݨے ہݨے ولی آں اݙو، میں کہ ویڈیو بݨا کے نا۔ اڄ کتنی وار میرے ویورز شودے بور تھئے پئے ہوسن، میری بور ویڈیو، چھوٹی ہک بور ویڈیو ݙیکھ ݙیکھ کے۔ میں کہ اڄ کوئی اچھی ویڈیو بݨاواں اپݨے دوستیں واسطے شیئر کراں۔ کافی ݙیہاڑاں پہلے میکوں ٻال آہدے ودے ہن، امی اے شے ساکوں گھنا کے ݙے۔ تے میں کہیا، امی ہاں، اللہ ݙیسی، گھنا ݙیساں، گھنا ݙیساں۔ لیکن اڄ اللہ پاک نے او میرا خواب پورا کیتے کہ میں اپݨے ٻالیں کوں خوش کر سڳاں۔ تے میں انہاں کوں اڄ جیڑھا نا ہک شے گھنا کے ݙتی، انہاں کوں سرپرائز گھنا کے ݙتے۔ حالی تاں ڳئے ودن سکول، جیڑھا سکول او ولسن، او سرپرائز میں انہاں کوں ݙکھیساں۔ تے ول انہاں دی خوشی ݙکھائے، انہاں دے چہرے تے کیا خوشی تھیندی ہے، کیونکہ انہیں پیسے آوݨ ونڄݨی شے، میں ہک اے مائنڈ اچ رکھدی ہاں، پیسے اڄ ہن کل نہیں۔ تے میں کہ چلو انہیں پیسے نال تھوڑا ہک اپݨے ٻالیں دا دل جیت گھناں۔ اڄ تک ایہو دل جیتݨا چاہوے تاں فیضو جیت سڳدا ہے، لیکن میں دل جیتݨا چاہنی ہاں۔ میکوں اڳوں ہی نظردی پئی ہے کہ مسئلے مسائل زندگی دے ڈھیر سارے ہن کہ میں اے تہاݙے نظریے اچ بھاویں ایکوں سمجھو کہ فضول خرچی یا کجھ سمجھو، لیکن میں اپݨے ٻالیں دی خوشی واسطے اے کیتے کہ میں اپݨے آپ کوں تاں تنگ کر سڳدی ہاں، میں بکھی وی رہ سڳدی ہاں، لیکن اپݨے ٻالیں کوں مایوس نہیں ݙیکھ سڳدے۔ اگر میں انہیں دی من گھدی ہے نا، تے او جیڑھا میݙے واسطے ٻہوں زیادہ ہے، کیونکہ میکوں اپݨی اولاد دی خوشی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی آں میرے سارے بھیݨ بھرا ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ نیک دعا دے نال اڄ دا کرینی آں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ ویورز ٻہوں زبردست موسم ہے۔ اللہ پاک نے نا روزیاں آلے تے رحم کر ݙتے میرا مولا نے۔ تے ماشاءاللہ میکوں روزہ وی ہے، ویورز روزے رکھدے پئے سے تے میں روزے ذریعے نا ویڈیو گھٹ پیندی کھڑی ہاں، کیونکہ کم ترے تھی ویندن، ولا ویڈیو ولاگ نہیں بݨا سڳدی۔ بندہ تیکوں پتہ ہے ولاگ اچ تاں بندے کوں الاوݨا پوندے، فٹافٹ پڑ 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 کرݨی پوندی ہے۔ تے ول ایں بڑ بڑ اچ تاں ولا روزہ لڳدے میکوں تھوڑا۔ تے ول میں بڑ بڑ ذریعے اپݨی گھٹ کر لیندی ہاں۔ تے میں آہدی ہاں چلو چھوٹا ہک ولاگ تھوڑا ہک پا ݙیواں کہ اکاؤنٹ جیڑھا نا ایہو نہ تھی، فریز نہ تھی ونڄے۔ ہک ݙینہہ واری اکاؤنٹ، اے جتنے ہی وی یوٹیوبر نا ایں ڳالھ کوں مائنڈ اچ رکھ گھنن کہ ہک ݙینہہ وار اگر ویڈیو نہ پاؤ تاں ݙوجھی ݙینہہ وار جیڑھا نا یوٹیوب سم پوندے، نیندر کرݨ پئے ہوندے۔ جے تریجھی ݙینہہ وار ویڈیو سٹیسو تاں او ویڈیو اتھائیں کھڑی ہوسی، اتے نہ ویسی۔ تے میں اے نہیں کرݨا چاہندی کہ میں ناغہ نہیں کرݨا چاہندی کہ اپݨے چینل کوں خراب نہیں کرݨا چاہندی۔ تے میں جیڑھا کم کرینی پئی ہاں، اے ݙیہدے پئے گھاہ تھی آئے وچ سبزی دے وچ۔ تے اے میں ایکوں صفا کرینی کھڑی ہاں۔ پتہ نہیں میری آواز کیویں آندی پئی ہوسی، کیویں نہ آندی پئی ہوسی۔ موبائل تھوڑا دور کھڑا ہے می۔ تے اڄ سرپرائز ہے، میں ٻالیں کوں سرپرائز ݙیوݨے۔ تے اڄ جیڑھی میں ٻالیں دے چہرے تے مسکراہٹ ݙیکھساں، او ٻہوں زبردست ہے۔ کون؟ جی؟ لڳی کھڑی ہے بجلی۔ وت ہوسی کائنا۔ کائنا ہوسی بجلی۔ میں سوچ لا کھڑا ہے۔ تے اڄ جیڑھا چہرے تے مسکراہٹ میں ٻالاں دی ݙیکھساں نا، او میکوں ٻہوں ہی خوشی تھیسی۔ کیونکہ جیڑھی خوشی کوں انہاں کوں پیو ݙیوے ہا، او خوشی میں انہاں کوں ݙتی ہے۔ تے اڄ میں انہاں واسطے ٻہوں وݙا سرپرائز تہاݙے واسطے وی ہے، انہاں واسطے وی ہے، گھن کے آئی ہاں، تہاکوں ݙکھیساں۔ جڑیے رہسو ساری ویڈیو نال۔ اے ݙیہدے پئے ویورز، اے تھیندا پئے ایہو۔ بتاؤں، اے ہے تاں چھوٹا، لیکن اݙو پھل چئی پئے ٻئے۔ تے اے ہے حالی ہݨ ودا تھیندے۔ اے گھاہ تھیا پئے، میں کہ ایندا گھاہ کڈھ گھناں اے۔ اے والا گھاہ جیڑھا نا رولے مچیندے زیادہ والا۔ میں کولوں ٻیا تاں کہیں ݙاتری پئی تھی، میں کہ انہاں کوں صفائی کر گھناں انہاں دی۔ تے بارش وی آندی کھڑی ہے، ہلکی ہلکی چلدی کھڑی ہے پھوار۔ اللہ سئیں مہربانی کیتی ہے، کرم کیتے روزے داریں تے۔ کل تاں روزہ کائنا ہئی میݙا، کل پیسے میں کڈھواوݨ ڳئی ہاں تے روزہ کائنا ہئی میݙا۔ میں پتہ ہئی اتھاں کھڑنا پوسی تے روزہ میکوں ولا حشر کرنے روزے میݙے نال۔ ول کل میں روزہ رکھ کائنی ڳئی، ٻیا ہوں رکھدی پئی ہاں روزے، جتنا تھیندی پئی ہے توفیق میݙے کولوں۔ سال دے بعد آندے، او انہاں رکھوں روزے پچھے بس ہے۔ اے ݙیہدے پئے وے کیاری، کتھائیں سبزی تھئی ہے، کتھائیں نہیں تھئی۔ اے سارا گند وی ہے ٻیا۔ اے ݙیہدے پئے ویورز بارش۔ اے ݙے، میں ہݨ بارش وچ ٻیٹھی ہاں، ماشاءاللہ بارش شروع تھی ڳئی ہے۔ پہلے ہلکی ہلکی چلدی کھڑی ہے، ہݨ ذری تیز تھی ڳئی ہے، پتہ نہیں میں ٻاہروں نکلی ہاں کمرے کولوں تے بارش اس شروع تھی ڳئی ہے۔ ویورز بارش تیز تھی ڳئی ہے تے بس میں ہݨ تھوڑا ماری تاں ہے کیاری وچ، او کیا سݙیندے، کیا ہوندے، میرا دماغ ختم تھی ڳیا۔ مطلب کہ میں جیڑھا نا گوݙی ماری ہے تھوڑی ہک تے بارش شروع تھی ڳئی ہے، میرے کپڑے سلے تھیندے ویندن سارے۔ تے میں کرسی چا گھناں، پہلے سٹینڈ تے لئی رہ ڳیا، اے ݙیہدے پئے وے، اے ݙیکھے کرسی سلی تھی ڳئی، تیز تھی ڳئی ہے بارش۔ تے ساݙے علاقے اچ ویورز ٻہوں زیادہ سختی تھی ڳئی ہے پتنگیں دی تے ایندی ݙوریں دی، کیونکہ جیڑھا نوجوان شودا فوت تھئے، وفات پا ڳئے، شہید تھئے شودا، اوندی وجہ کولوں مطلب کہ چھاپے لڳدے پئن۔ ٻہوں ساری سی I D پہنچ ڳئی ہے سئیں ساݙے علاقے دے وچ، سی I D. تے او جیڑھا نا سی I D جیڑھا جیڑھا پتنگ بݨیندا ٻیٹھا ہئی یا وچیندا ٻیٹھا ہئی، او پکڑ کے چئی ڳئی ہے بس۔ میرے ݙیکھݨے چنڳا کیتے نے، درست کیتے نے۔ صحیح ہے فیملی؟ ہاں، جی۔ اڄ میرے ٻال ٻہوں خوش تھئے کھڑن، ماشاءاللہ۔ اڄ میں انہیں دی خواہش پوری کیتی ہے، کیونکہ کافی ݙینہوار پہلے میکوں آہدے رہ ڳئے، امی پیسہ کوں تاں سائیکل ہی گھنوا ݙے، سائیکل ہی گھنوا ݙے۔ ایہو سرپرائز ہے، اڄ میں ݙیوݨا ہئی تہاکوں تے اپݨے ٻالیں کوں ݙیوݨا ہئی۔ اے جیویں سکولوں ولین، میں سرپرائز چا کے لکا کھڑا ہے، جیڑھے ویلے اندروں آئن تاں کڈھے می، انہیں کوں ݙکھائے می۔ چڑھو ہاں۔ کون ٻاہندے؟ توں؟ میں۔ چلا ویسیں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ ݙیکھی سے ڈاویں نا۔ کیویں؟ میرا سرپرائز چنڳا لڳے؟ جی۔ ہݨ خوش ہیوے؟ ہݨ خوش ہیوے؟ ہاں۔ حالی خوش ہیوے کائے نا؟ میں کہ تہاکوں عید دے کپڑے گھنا ݙینی ہاں۔ انہیں کہ نہیں، ساکوں عید دے کپڑے نہیں چاہیدے، ساکوں سائیکل ہی چاہیدی ہے۔ ساکوں ایں پھیرے سائیکل ہی گھنا کے ݙیویں۔ چلو میں کہ ٹھیک ہے، تہاݙے واسطے سائیکل ہی گھنا۔ اچھا گھنا۔ چل ایکوں رکھ، رکھ اندروں۔ چلاوݨ وینے ٻاہروں۔ ہیں؟ اڄ ماشاءاللہ خوش تھئے کھڑن میرے ٻال، تے انہیں کوں ݙیکھ کے میں وی خوش تھئی کھڑی ہاں۔ تے پیسے تاں اونویں تہاکوں پتہ ہے آوݨی ونڄݨی شے ہے۔ چلو میں کہ ٻالیں دا دل ہے پیا، روح ہے پیا تے گھنا ݙیواں۔ ٻالیں دے کہ سکول دے پیسے وی ہن تے میݙے وی ہن۔ تے انہیں دی سائیکل ہی ملی ہے 13000 دی سائیکل ہی۔ انہاں گھنوا ݙتی، میں کہ ہݨ اللہ ٻیلی وے۔ ہݨ اڳوں عید آئی کھڑی ہے، عید تے کپڑے شپڑے گھنݨے ہن۔ میں کہ چلو ساریاں دا عید دا گزارا تھی ویسی، لیکن بس ول ٻالیں آکھیے ساکوں جیڑھا نا ایں پھیرے ساݙے نال وعدہ کر کے ساکوں سائیکل گھنا کے ݙیسیں۔ چلو میں آکھیا میں انہیں کوں سائیکل ہی سرپرائز کر ݙیواں۔ ایہی وے ساݙا سرپرائز اڄ دا۔ امید ہے سارے بھیݨ بھراویں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ تے میری ویڈیو کوں لائک تے شیئر لازمی کر چھوڑیا کرو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے موسم ماشاءاللہ ہݨ وی ساری ݙیہاڑ بارش آندی رہ ڳئی ہے۔ ہݨ ٹائم تھیندا پیا تقریباً 3:30 دا۔